السلام عليكم، سنگتك دا ویلوگ باز اهم و ویلوگ سے اور دا دی فکری ور سینما مون تخنگ چی اوچتا درون ایرکوز دے کرینا دا انو ایرا مسے دے مرکتا کہ اسے سنگت اس نوشکینا اسے میسیجز کرے رائی کرے سوس ننا چناو ایر لمغا تبارا اوچی لیکن او سنگت تینا معذرتم کرینے تو او دی بیس کپر لیکن ریفرنس ہے انہا تیسو ٹک لیکن او دی بیس کا پرا انتا ہے انہا لیول ارا لیول اٹھی ہے او دی انہا اوڑ کروئی ہے اور انہا اوڑ معذرت کروئی ہے لیکن انہوں میں پین گڑا سن مامون اٹھکوا تاکہ انہوں زیر بیس کے لیتا بلوچ سوسائٹی اور بلوچ کلچر کے رے انہا کوڈ آف کنڈیکٹ آک باز مختلف ہو ٹھیک ہے نا نن کل داڑے اسے قبائلی نیم قبائلی نظام اسے ٹھرائیں گے نا اور اسے کمیون سسٹم سٹی یکجہتی سے رہیں گے نا جمال دینی ہے بادینی ہے مینگل ہے غریب آباد ہے کل اسے فیملی اسے انن تو چنا نیاری نا بحث کننگ دا شار جوڑ مسونے شار اتاٹی اوفتے کن اسے ایریا سے مختص مسونے تو اوڑے او کارا تینا سودا مودا سلف سلیرا کنکے باز پریشانی بننگ اٹھی کنے کدائی نا نیاری نا پنتی یلنگ اٹھی اٹھو نانا ڈفرینٹ تو کلچر سے ننے تینا کلچر پو مروئیے ننے تینا مذہبی معاملات آتے ہیں پو مروئیے تو دا گڑا تزیہ خاص کر ورناک سنگتا کرے احتیاط کرے اونا وجہ سے دنیا گلوبل ویلیج ہے گلوبل ویلیج خلقک ترقی کرا خلقک مونی کارا پدا آبادی بڑھائیں گے پدا اگر فرض کا کس سینا ارے افاق یا کسی علوم صفاق تو او تینا سودا کیم پگا بازار ہے برے کرتے آبادی بڑھائیں گانی دھاسا تو نہیں پانی کا پیزے کہ بھائی امو مالو نا زندگی تھی ہم بلوس نے علی کرے تینا ارے تون تینا مخلوق تون ایکٹیویٹیز کرنے نہیں دھاسا منا خلقات تاٹی کرے دا ستر متر نا سسٹم افق نظام افق نا تینا سے بہترین ہو نظام سے تو پدا نم نیاری بیسن تک کے لی نم تینے بیس کبو نوین ضرورت ہے کہ نم کارے گلی تیٹی یا کارے یا امپیرے ہو تو دا سوال سا پک لیکن اگر فرض کنی بیس کے ساتھ گوڑا ہی نیغن ضرور سوال کیوا کہ نین ضرورت ہے نی تینے بیس کر انتے کل لناو نن کل لناو کل لنا ایڈو لمغا کو اور نن تینے اقدار آتے تینے ویلوز آتا زیئے توجہ ہے تین خام خائیں گا بیس و مبائس آتا تاٹی تینے تیفن اگر دانا علمی بیس انا کل نہیں کا وقت تو کنتون رابطہ کبو 03412317943 یہ نمی ریالیٹی پاور نم سخت شرمندہ مرو رہے کہ دا ہنت مسک اور تینے تسلی تننگ نے خاطر ہے ایلو نا پینی ایلنگ تینے کتار سے کننگ نے خاطر ہے یا تینے تسلی کننگ ہے کہ ای جوان اٹھ او خراب ہے دا غلط تے ٹھیک ہے نا ہسپیٹلہ کو دا سا تم ملازمت کننگ گٹھے ہو کالج ازتی سخوانی گٹھے ہو سکولہ تیٹی کارا دا شار اس مرے دا شار اٹھی ڈیولپمنٹ دا تو ڈیولپمنٹ ہو دا ملک ڈیولپمنٹ ہو اگر دا ڈیولپ مت سکا تو اینو تو داوڑ مت ہوگا چائنا کہہ رہے پاکستان باز مونی نانی اڑے زندگی کہہ رہے باز ڈفرینٹ ہے آزادی نا مقصد دادے کہ فکری آزادی انی او دے سے فکر سے تو پابند کیسا ہر کس کہہ رہے تینا ماحول اٹھی تینا دو دا تاٹھی رہیں گٹھی ہے چھیڑ چھاڑ کپا وہ چھیڑ چھاڑ کہہ رہے نقصان دے وہ ننا معاشرتی معاملات آتے پرخپا وہ او پدا لاسٹ ہے یہ نا میسیج تھی وہ کہ ارگڑا تھی احتیاط اور موتات مبو نما باز باز منت وار